الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ وقال تعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صل على محمد وآله وصحبه وبارك وسلم عليه. حضار بسیار محترم و بزرگوار، اللہ جل جلالہ ءَ شمارا توفیق دات، السابقون ببئے، اولین افراد شما ببئے، ادا در جمع توکا بیائے، وتارا مسجدا برسینے۔ اللہ پاک دوستان محترم، منی موضوع یا خطیب یا ہم دربارہ علم، فضیلت علم، ضرورت جامعہ بہ علم بیان بیت۔ مروچی ہم ما گوشیں ہرچی دربارہ علم، فضیلت علم و مذمت جہالت بیان بہ بی، انگا کم ایں، چونکہ مئے در یک جامعہ توکا ما زندگی کنگیں کہ علم ءَ آ چنان ارزشے کہ ما بہ علم قائل ببیں، مروچی مئے مسلمان آ ارزش بہ علم قائل نہ ایں۔ دنیا ءِ توکا ہر یکے لوٹی کہ من عزت والا زندگی بگوازیناں۔ ہر کس زندگی ہمیشیں، مردم لوٹی عزت ءَ بہ ذریعہ از کانال مال و پست و مقام کسب بکن، زندگی بکن۔ یعنی ما زانیں اگر مال بہ بی، پست بہ بی، مقام بہ بی، اے زندگی عزت والائیں زندگی ایں۔ و ہم ہست عزت والائیں۔ مالدار ہبر، مالدار گپ، مالدار احترام، مالدار عظمت مردمانی کرا نسبت بہ یک فقیر خیلی تفاوت ہا دوستان محترم۔ یعنی زندگی ما لوٹیں عزت والا بہ بی، مئے زندگی پر از عزت بہ بی، پر از خوبیاں بہ بی، بلے ای عزت و خوبیاں ما مردم کدی کدی لوٹیں از کانال مال کسب بکنیں، از کانال عزت، از کانال ای عزت، از کانال پست و مقام ما لوٹیں کسب بکنیں دوستان۔ ہمان طور کہ مال فانی ایں، یا روچے بینا رو نابود بی، آ عزتے کہ از کانال مال ما شما اگا کسب کو، آ عزت بھی دوستان محترم از بین رو نابود بی۔ یعنی اگر عزت ما شما از کانال مال حاصل کتا، اگر مئے دل توکا مثلا منی جوان عزیز ای گمان داری کہ لوٹی دنیا توکا با عزت بہ بی، البتہ ای عزت از کانال مال کسب بکن، از کانال پست کسب بکن، یقین بزان ہنچو مال فانی ایں، اے پست و مقام فانی ایں، اے عزت بھی فانی ایں، یا روچے نابود بی رو دوستان۔ من چیزے گوشاں، شما سجے ایشی حتماً زانے، قبول ہم کنے وتی دلانی توکا۔ ہنچیں مردم بیتگاں دوستان محترم، سوبانی سرا اناں وزیر اعظم بیتگ۔ نام بیتا وزیر اعظم، یعنی حکومتانی نفر اول، فرد اول حکومت۔ بیگاہ دوستان محترم، آئی نام بیتا اسیر اعظم، بزرگترین زندانی۔ ہما ملت کہ ایشی ءَ زیکگیں روچ ءَ برائے حکومتی کو، ہمے ملت برائی سرا غالب آتکا، اسیر اعظم بیتا دوستان، بزرگترین زندانی بیتا، بدبخت ترین فرد آ روزگار بیتا دوستان۔ یعنی عزت از کانال پست ایشی ءَ رستگا۔ بلے شو دستا دوستان محترم، ایشی مثال سک دیر ما مروے، ہنی برے بشار اسد ءَ بچارے، اے ظالم فرعون سوریہ ئیگا۔ یعنی دنیا ءِ توکا فرعون ہا گوستگاں دوستان محترم۔ یکی از فرعون ہائی کہ ہنی مئے شمئے دورا گوست شو، ہمے بشار اسد ءَ دوستان محترم۔ چقدر ہمینچو ظلمی کتا کہ کافر گوشاں کہ مارا بھی شرم کئے ایشی ظلمانی بیان کنگا کہ ما کافر ایں، مارا بھی شرم کئے کہ ایشی ظلما بیان بکنیں۔ کجا بیت دوستان محترم؟ صوبہ حکومت ءَ بیگاہ ملکی ویل دات، تتک شو بدبخت بیت دوستان محترم۔ صدام حسین چونیں حاکمی ءَ حکومتی ءَ؟ ہاں، ہما زندان ہائے کہ صدام ءَ برائے وتی ملت ءَ اڈ کتگ ات اعدامی کو، ہما زندانانی توکا زندانی بی پہ اعدام کنگ بی دوستان محترم۔ یعنی اگر ما شما عزت ءَ از کانال پست لوٹیں، بزان ایشی الم بہ بے ما شما۔ ہنچو کہ پست فانی نابود بی رو، اے عزت بی دوستان محترم یا روچ از دست ما شما رو، خلاص۔ ایشی مثال ہمے دنیا ءِ حکومتاں، وزیراں، پرمانداراں، بخشداراں، ہرچی شما مثال دیتا۔ ہاں، تانکہ ترا پرماندار مردمی احترام کناں، ہنچو کہ پرمانداری کوٹی تی خلاص تگی۔ وزیر اعظم دوستان رئیس جمہور ہمینچو کہ رئیس جمہوری 4 سالی پورا بیت، آئی و یک فرد عادی کشور چہ فرق؟ خلاص، حکومتی کوٹی۔ دوستان محترم، یک عظمت و عزت مردم از کانال مال طلب کا، مال، مال۔ یعنی طرف گوشی من مال جمع کناں، من عزت بی، راست ایں۔ از مال بی عزت ترا رسی۔ بلے چون کہ مال فانی ایں یا روچے نابود بی، تئی عزت ہم نابود بی، خلاص بی دوستان محترم۔ ایشی مثال بیتا باز، ہنچیں مردم بیتگاں، صاحب لانچ، صاحب دکان، صاحب اقتدار بیتگاں، مال بیتا آیاں، بلے وقتی کہ فقیر بیتگاں، خلاص دگہ پدا فقیر بیتا، مال شو آئی دستا۔ بلے یا عزت دوستان محترم، ہنچیں عزتے کہ از طریقہ عمل مردم کسب کن، دقت کنے، عزت از طریقہ عمل، مردم از کانال عمل آ عزت کسب کن، چونکہ عمل ہچبر نابود نبی۔ عمل صالح از طریق اعمال نیک مردم عزت کسب کن، از طریق اعمال خوب مردم عزت کسب کن، چونکہ اعمال ہچبر نابود نبا، خلاص نبا، آ عزت مرد خلاص نبی، ولو اشی کہ خاک چیرا بی دوستان۔ نی ولو اشی کہ در زیر خاک بی بی، بلے آئی عزت ختم نہ، مردمانی کرا انگا زندگی دوستان محترم، در کتابانی توکا، دفترانی توکا، در مجمعہای علمی توکا آ شخص زندگی۔ چرا؟ چونکہ آئی عزت از ہنچیں کانالی، از ہنچیں طریقے کسب کتا، آ طریقے بہترین راہ بیتا۔ من گو عزت از طریق اعمال صالح، از طریق اتباع، از طریق خدای نیمگا چہ عزت لوٹگ۔ اللہ راضی بکن تو عزت بلوٹ، چونکہ خدا ہمیشہ ہا، اعمال نیک ہمیشہ تی ہستا، تی عزت ہچ وقت نابود نبی دوستان محترم۔ خلاص۔ اللہ فرمائنی کہ دو ولایت ہا، اللہ گوشی منا گو بندیاں دو دوستی ہا۔ اللہ بندہ دوست بنت، دو قسم دوستی ہا خدای گو وتی بندیانی گما۔ یک کہ گوشا ولایت عام، دوستی مختصر، دوستی کوچک، یکی نام دوستی بزرگ۔ دوستی کوچک ہمائیں، اللہ گوشی کہ ہر کس ایمان بیاری، ہر کس کلمہ بوانی لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ پاک فرمائنی ما آئی ولی آں، آئی دوست۔ ہر کس کلمہ کہ وانی، اللہ گوشی ما آئی دوست۔ اے مختصریں دوستی ہے دوستان محترم۔ بلے ادا بسند مکن، فقط کلمہ ای وانتا بس بندی کو دگہ دیمترا نکنزی۔ چونا کلمہ ای وانتا، کلمہ آ چہ رند چی کن؟ اللہ فرمائنی کہ اعمال صالح کن، تقوی اختیار کن دوستان محترم۔ تقوی اختیار کن، خدا ترسی اختیار کن۔ علماء فرمائنا تقوی از کجا ما بزانیں اے کار حلال اے، اے کار حرام اے؟ از کجا ما بزانیں اے جائز اے، اے ناجائز اے؟ از کجا ما بزانیں ایشی محرم، ایشی نامحرم اے؟ برای تقوی دوست واسطہ علم ضرورت اے، علم۔ بدون علم بیت نہ کن بزرگانی۔ ولایت خاص، دوستی خاص، دوستی کہ اللہ پاک یعنی قرآن توکا اعلان فرمائنتا، ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ دیمترا فرمائنی ہمایاں کہ ایمانا چہ رند اعمال صالح و تقوی اختیار کن۔ ہم ایمان، ہم اعمال صالح، ہم تقوی۔ عمل، شما زانے دوستان محترم، عمل، تقوی، اے کدی بی؟ ہما دی بی کہ مارا علم بی، بی دوستان۔ تاکہ علم مبی، چطور ما زانے کہ حلال ایشی؟ ما از کجا بزانی شی حرام دوستان محترم؟ علم مبی، ہچ چیز مردم حاصل کت نہ۔ ما شما اشکتا اللہ پاکا ہمیشہ بیان بیتے شی دوستان محترم، اللہ جل جلالہ در جمع فرشتگان، مخلوق معصوم رب العالمین، کہ خدا فرمانی طرفۃ العین، یک چشم بہ ہم زدن بیش اللہ نافرمانی نہ کنن دوستان محترم۔ یک سر اللہ عبادت توکا مصروفا۔ مخلوق نور، یک مخلوق خدایا از نور درست کتا، ملائکہ دوستان محترم۔ اللہ در جمع فرشتگان فرمائنی کہ من لوٹاں خلیفہ اڈ بکناں برای وتی واسطہ، یا جانشین در زمین برای وت درست بکناں۔ فرشتہ گوشگا لگتے، اللہ، اگر تو خلیفہ اڈ بکنے، یفسد فی الارض، اشی زمین توکا فساد کن، و یسفک الدماء، و زمین توکا خون ریزی کن۔ نحن نسبح بحمدک و نقدس لک، تئی بزرگی بیان کنگ واسطہ ما کافی، ما تئی عبادت کنے، ما تئی تقدس و پاکی بیان کنے۔ اے اللہ جان، چنے آزاد تو یک انسان اڈ بکنے، بشر، بنی آدم اڈ بکنے کہ آ فساد کن در زمین توکا، زمین توکا باز اختلاف و مشکل پیش کاری، اصلا ضرورت نے ما اشی اللہ اڈ کنگے۔ یہ اللہ وقتی گو ما انسان اڈ کنا، فرشتے مخالفت کو دوستان محترم، فرشتے گو نا، انسان اڈ مکن۔ خدا پر انی اعلم ما لا تعلمون، چیزے کہ من خدا زانا شما نزانے۔ شما علم اندکی اے فرشتے، شما علم ہمینچکے کہ من شما را داتا۔ من زانا کہ انسان توکا چقدر خوبی ہے دوستان محترم۔ وقتی کہ اللہ پاک انسان اڈ کو، حضرت آدم علیہ السلام اڈ کو، آدم کہ اڈ بی دوستان محترم، قرآن گوشی، علم آدم الاسماء کلها، اللہ حضرت آدم علیہ السلام تمام چیزانی نام یاد داتا۔ چطور یاد داتا؟ مفسرہ اختلاف اقوال نظرہ، بلے بہرحال حضرت آدم علیہ السلام سر الہام بیت تمام چیزانی نام۔ حتی علماء فرمائنا کہ ننگر، جوگ، چطور مردم کار بکن، چطور کشاورزی بکن، چطور مثلا مردم آپ بوا، ورگ بوا، چطور مردم کشت و زار بکن، تمام چیز اللہ بہ حضرت آدم علیہ السلام تعلیم دات۔ نی کہ دوستان محترم، حضرت آدم عالم اسماء بیت، یعنی دنیای چیزانی عالم بیت، دنیای چیزانی اللہ عالم کو حضرت آدم علیہ السلام۔ نی فرشتیاں دستور داتی کہ حضرت آدم چی بکنے؟ سجدہ بکنے دوستان۔ نی مفسرین فرمائنا آدم علت سجدہ کردن آدم علیہ السلام کہ فرشتہ دستور داتا رب آدم سجدہ بکنے، آ ہمیں علم دوستان محترم، علم خاطرہ، چونکہ فرشتہ آ علم کہ اللہ بہ آدم داتگا فرشتہ نیستا دوستان محترم۔ اللہ پاک دستور داتا فرشتے کہ حضرت آدم چی بکنے؟ سجدہ بکنے۔ و اے قصہ بھی شما اشکتا، بار بار شما اشکتا۔ تمام فرشتے حضرت آدم علیہ السلام سجدہ فرمائیں۔ فقط یک مخلوق خدائے کہ آئی نام آ روچی عزازیل، عزازیل ہم وزنا مثل جبرائیل، میکائیل، اسرافیل، عزازیل ہمیں شیطان نام دوستان محترم۔ عزازیل یعنی بندہ مخلص خدا۔ ہچ زمین یا وجب نے حدیث آتکا کہ شیطان سجدہ مکا دوستان محترم۔ یک شیطان حضرت آدم احترام نہ کو دوستان محترم۔ تمام فرشتے حضرت آدم احترام کو۔ اولین فرشتے کہ اولین سجدہ کو حضرت اسرافیل علیہ السلام، رند حضرت جبرائیل علیہ السلام سجدہ فرمائے۔ یعنی اولین ملک، اولین سجدے کہ برای حضرت آدم کا حضرت اسرافیل علیہ السلام۔ یعنی در اے امر رب العالمین، در دستور رب العالمین حضرت اسرافیل علیہ السلام سبقت کے دوستان محترم، از ہمہ جلوتر سجدہ فرمائے۔ خدا زانے چے انعام دات؟ حضرت جبرائیل اگرچہ ملک بزرگ ترین فرشتہ رب العالمین حضرت جبرائیل، چار ملک، بلے مستر حضرت جبرائیل علیہ السلام ہے۔ بلے حضرت جبرائیل دوستان محترم اے مقام نہ رسے، بہ حضرت اسرافیل رسے۔ حدیث شریف آتکا اللہ پاک دستور دات، کل قرآن عظیم الشان از بسم اللہ گرفتے تا والناس بر مبارکی پیشانی حضرت میکائیل علیہ الصلوۃ والسلام لکھگ بی دوستان۔ یعنی کل قرآن بر پیشانی حضرت میکائیل علیہ الصلوۃ والسلام لکھگ بی۔ چرا؟ چونکہ اولین فرشتے کہ حضرت آدم علیہ السلام سجدہ فرمائے۔ خدای انعام دات دوستان محترم۔ خدای در محضر ملائکہ اکرام فرمائے کہ خدای امر توکا دوستان محترم، اولی ملکہ کہ اے کاری انجام دات، حضرت میکائیل علیہ السلام۔ حضرت میکائیل مگو اسرافیل نہ، میکائیل علیہ السلام۔ دوستان محترم، شیطان کہ نامی عزازیل ءَ، ابا واستکبر، انکاری کو، گوشتی من نہ، من آدم ءَ سجدہ نہ کناں، آئی از خاک تو پیدا کتا، منا از آتش، منی مقام بالاترے۔ یعنی حضرت آدم کئے بیت؟ عالم۔ دوستان محترم، حضرت آدم علیہ السلام عالم اسماء کل، خدا فرمائی، علم آدم الاسماء کلها، یعنی بنابر شہادت و گواہی قرآن، حضرت آدم علیہ السلام اسماء تمام دنیای چیزانی عالم ءَ۔ دوستان محترم، بہ خاطر پاس احترام علم، حضرت میکائیل ءَ سجدہ اول ءَ کو، اللہ عزت فرمائیں۔ شیطان کہ ہم نوا گوں پرشتہ ہمراہ بہشت ءَ روگ آئیگا یا، بلے حضرت آدم علیہ السلام سجدہ ای نہ کو، انکاری کو، خداوند متعال عذاب دات، دوستان محترم، رسوا کو، ذلیل کو، مردود کو، ملعون کو خدا، دوستان محترم۔ ادا یا نکتے گوش بدارے، علماء لکھتا، آیاں کہ علماء احترام کناں، آیاں مثل میکائیل علیہ السلام نزد رب العالمین عزت دار باں۔ دوستان محترم، آیاں عزت دا اللہ پاک روچی، آیانی اکرام فرمائنی رب العالمین۔ بلے آیاں کہ مثل شیطان، دوستان محترم، علماء مخالفت کناں، اہل حق بر علیہ گپ جناں، اللہ مثل شیطان آیاں ملعون کاں۔ دوستان محترم، آیاں رسوای عالم کاں۔ کسی ءَ کہ خدا لوٹی خوار بکن، دنیا چونکہ دار الاسباب ایں، اللہ پاک آئی میل ءَ، آئی دل ءَ، آئی خیال ءَ در نیکیں انسانانی توکا بارتی، بر علیہ نیکیں انسان شروع بی گپ جنگ ءَ۔ دوستان، دیرے ما ہمیشہ قصہ بیان کتا، ہمے ملکا ما ہمے ابتدا آتکے کہ یا روچی یک کماشے، شر مردمے، نامی گرش بس اجے پجا کارتی، یا روچے بنا گوشی با ماشینی سوارے روگے، اے سوال مانی کنا شما بھی اشکتگا حتماً اے سوال۔ ہمے کماش زانے منا چی گوشی؟ گوشتی مولوی مدرسہ بازاں، ملا بازاں، تبلیغی بازاں، ہمے نہ ملا تبلیغی، ملا بازاں، تبلیغی بازاں، مدرسہ بازاں، ہور نبی۔ ان شمے کل اشی جواب چی؟ ان دینی مدرسہ دپا ببندی۔ وہ ہمیشہ سوال اشی جواب وہ ہمیشہ۔ سر واجہ کماش، منی بزرگوار، از این بہ بعد ما مدرسہانی دپا بندے، مسیتانی دپا بندے، تبلیغی گوشے، مردماں مگوشے بیائے مسیتا، بلے ہور بگواری۔ اللہ پاک منی دلا یک ہچے عظیمیں جواب دات۔ من گو من ترا یک گپے بگوشاں، واجہ تو ناراحت نہ بے؟ گوشتی ہن نہ، کہ مردم ہچے سوال کن، تو مردمی چپل جنے انتظار مبے ترا گل گورا داں۔ و گنوکے آ طرف۔ یعنی مردم یکے چپل جان، زاہ داں، بد گوشی، پدا منتظر بی بی آ منا اکرام بکن، اے و اشتباہ دوستان محترم۔ تو ہنچے سوال کرے، ہنچے جواب۔ ما گو کماش، حضرت موسیٰ علیہ السلام وقتی کہ بنی اسرائیلیان کہ رات، کجام بنی اسرائیل؟ قرآن گوشی کہ فرعون وتی غلام کتگتا، رسوا کتگتا دوستان محترم۔ حضرت موسیٰ علیہ السلام وقتی کہ بنی اسرائیل اللہ پاک نبی کو برا بنی اسرائیل، سبب نجات بنی اسرائیل قرار گپت سیدنا موسیٰ علیہ السلام۔ بنی اسرائیل قرآن گوشی، قرآن گواہی دا، زانے چی گوشتے؟ گوشتے، اے موسیٰ علیہ السلام، تئی آئیگا چہ رند کاس سالی آتکا۔ پیسر چہ ترا شر شر ہور گوارگا، بش، ہنگامہ، گراپا، زاراپا، نی تراپا، سجے بند بیتے ہچ نے۔ اللہ، ماما کماش کو مگو، کافراں حضرت موسیٰ بھی ہمے وڑا گوشتا کہ تئی آئیگا چہ ہور بند بیتا۔ گوشتی تر ما کافر ہمے کماش مگو، تو کافر نے، اللہ تر پناہ بدا۔ بلے تی حبر کافری حبر، مسلمان حبر نہیں۔ مسلمان ہچ وقت نہ گوشی قرآن بازی ہور بندی دوستان محترم۔ نی ما ایشی ء دوستان محترم، اے حبر ہستا گوشا مردم، ہر کس بزرگان دین، ادا از اے حدیث ما شما درس بگرے۔ چار میکائیل علیہ السلام اولین سجدے کو بہ حضرت آدم علیہ السلام، چونکہ عالم ہے دوستان محترم، احترامی کو، اولین پرشتے بہ سجدہ افتاد حضرت میکائیل علیہ السلام۔ حدیث آتکا کل قرآن بر آئی پیشانی سرا لکھگ بی دوستان محترم۔ یعنی اے عظمت، اے فضیلت خداوند متعال بہ ہچ پرشتہ نہ داتا، فقط بہ حضرت میکائیل علیہ السلام داتا۔ آ ہم بہ خاطر پاس احترام یک عالم دوستان محترم۔ شیطان ملعون حضرت آدم بے احترامی کو، خداوند متعال ملعون روزگار کو دوستان محترم، بدبخت کو، از ہمہ خوار کو دوستان محترم۔ ایشی بزان بزرگ، علم اللہ کرا سک ارزشی ہا۔ پدا ایشی ہم بزان دوستان محترم، علم بہ دو قسم ہے، یک علم دنیا کہ بہ خاطر ایشی کہ اے خوبی چیزے دوستان، خیلی خوب نیاز مئے۔ علم بہ خاطر ایشی وانگ کہ من بہترین زندگی داشتہ بباں، من کارمند بباں، من راحت بباں، من یعنی جایگاہ داشتہ بباں۔ اے بھی خوب ہے دوستان محترم۔ یہ شریں چیزے۔ بلے یک علم ایشے کہ من خدایا پجا بیاراں، من جناب محمد صلی اللہ علیہ وسلم پجا بیاراں، من خدائے عظمت بزاناں، من عالم اسماء عالم مباں، بلکہ من عالم اسماء حسنی بباں۔ من اللہ ناما بزاناں، من اللہ خوبی بزاناں۔ اللہ کئے؟ اللہ چہ ذاتے؟ ایشی گوشاں عالم باسماء الحسنی۔ حضرت آدم علیہ السلام اولی علم کہ خدا نازل کتگا، آ عالم بالاسماء عالم۔ دوستان محترم، حضرت آدم کہ دنیائی علم اللہ داتگ، انچو احترام کو خداوند متعال، کسی علم اسماء الحسنی بہ بی، آ چگا دوستان محترم خدائے کرا ارزشی ہا۔ وقت کم ہے دگہ، دیمترا ما مطالعہ منی در اے مورد ہست، بلے ما دیمترا لوٹاں کمتر ادا حذف بکنیں، مضمون کمتری بکناں۔ بزرگان دین، ما گو علم، اللہ در نبی علیہ السلام فرمائنی، العلم نور، علم نور رب العالمین نیمگا۔ علم دین نور دوستان محترم، ہر کس علم دین حاصل کو، علم قرآن حاصل کو، علم آخرت حاصل کو، علم رب العالمین حاصل کو، دوستان محترم، آئیے کمال تھا۔ یا کہ علم باللہ ہیں، یا کہ علم بے احکام اللہ ہیں، یا کہ اللہ احکام علم بہ بی مردما، اے ہم مہمیں چیزے۔ پدا علم بہ خود خدا بہ بی، اے از آئی مہم تریں دوستان محترم۔ یعنی عالم بیگ، اللہ زانگ، اللہ چی اے، اللہ چی ذات بزرگی، چقدر مہربان ہے۔ اللہ ناما وانگ و چارگ دوستان محترم، علماء کراما اے اسماء حسنی 99 نام اللہ پاک قرآن اولا لکھتگا، علماء تشریح کتگا، توضیح داتگا۔ حتماً اہل کتاب، اہل سواد، اشان بچارے، اللہ یعنی چی، رحمان یعنی چی، رحیم یعنی چی، اشان شما یاد بگرے، شما بچارے شما محبت نسبت بہ ذات رب العالمین چقدر بیشتر بی۔ نسبت بہ خدا، چا مردم کسی پجا کاری نی محبت کا گواہی کرے۔ ما وقتی خدائے پجا بیارے چطور خدائے محبت کرے دوستان محترم۔ یعنی علم خدا، علم نامہائے خدا، ای مہم ہے۔ برای اشی کہ ما بہ خدا برسے دوستان محترم۔ وقتی کہ علم وانی دوستان محترم، یک عالم کہ علم وانی، یک سوادار چہ علم دین بہ بی، چہ علم دنیا بہ بی، آئیے دوستان محترم، منصب چی؟ ای منصب شے خدمت خلق بکن۔ و خالصتاً برای خدا بکن دوستان محترم۔ یا روچی یک سواداری از من جست کو، گوشتی، مولوی، دارالعلوم دیوبند و جامعہ ازہر فرق چی ہے؟ یک مدرسہ ہا بہ نام جامعہ ازہر در مصر توکا، بزرگترین دانشگاہ اسلامی جہان اسلام دوستان محترم۔ شاید نزدیک 1000 سال دانشگاہ بہ بی دوستان محترم۔ یعنی بزرگترین دانشگاہ اسلامی جہان اسلام توکا دانشگاہ ازہری دوستان محترم۔ رند چہ آئی ءَ مدرسہ دارالعلوم دیوبند در ہندوستان توکا حضرت مولانا محمد قاسم نانوتوی و حضرت مفتی رشید احمد گنگوی و علماء بزرگ ہند دوستان محترم اے مدرسہ اڈ کتا۔ یکی از من جست کو، اشی فرق چی درمیان دو دانشگاہ؟ اشی ہم مدرسہ بزرگ، آ ہم مدرسہ بزرگ، فرق اشانی درمیان چی؟ حضرت مفتی سعید احمد پالان پوری مہتمم دارالعلوم دیوبند رحمہ اللہ در وتی یک بیانی توکا اشانی فرق بیان کا، فرمائنی اے دو دانشگاہ، اے دو مدرسہ دینی فرق اشے۔ آ گوشتی کہ جامعہ ازہر آ یک دانشگاہ دوستان محترم، بلے دارالعلوم دیوبند دانشگاہ نئے، آ یک مکتب فکر دوستان محترم، مکتب دعوت۔ کسی کہ از دارالعلوم دیوبند فارغ بیتا، ولو اشی کہ یک حقوق کران آئی مرسی، بلے آ نشتہ خدمت دارالعلوم دیوبند، آئی افکار، آ وتی اساتید فکر، آ دین خدمت کا دوستان محترم۔ وتی دارالعلوم دیوبند آ چونکہ یک دعوتی نامے، آ یک دانشگاہ نام نہیں۔ ہر کس اودا فارغ بی، ہچی مرسی ہم دین محمد صلی اللہ علیہ وسلم خدمت کا دوستان محترم۔ بلے جامعہ ازہر چونے، گوشتی فارغ التحصیلان جامعہ ازہر اگہ حقوق مرسی، آ ما روز اول مدرسہ تعطیل کرن، ما نئے درس نہ دے گوشتی۔ بلے آ کہ برای در دارالعلوم دیوبند فارغ بیتا دوستان محترم، آ خدمت کا، ہچ کسا چہ طمعی نیست۔ ما یک دو مثال بیان کرا برای شما واسطہ، برای وتی واسطہ و برای ہم نوائیں علماء واسطہ، وتی علماء بزرگوار کہ مئے ذمہ داری در جامعہ اسلام توکا چی دوستان محترم؟ خدمت دین مبین اسلام۔ ولو اشی کہ با ہر مشکلات بہ بی، بایدن مروچی یک عالم دین برای خدمت دین مبین اسلام، برای خدمت سنت محمد مصطفی علیہ السلام کمرہ ببندی دوستان محترم۔ حضرت غوث ہزاروی رحمت اللہ علیہ یکی از بزرگان مکتب فکر حضرت مفتی محمود رحمت اللہ علیہ بارگا منقول ہے۔ اے واجہ در پنجاب در یہ روستائے توکا اے واجہ لوگ با۔ واجہ مرد چک مریض بی، حالت اضطراری مخمصہ بی، یعنی آخری حالات زندگی با۔ ہمے ٹیما یک کماشے، یک گروہے کئے واجہ مہمان سرایا۔ فرمائنا، اے غوث ہزاروی، واجہ فرمائنی، بلے بفرمائے۔ گوشتی، ما در یک روستائے توکا زندگی کنگے۔ چند روچ بی یک تیم قادیانیانی آتکا۔ قادیانی یک فرقے دوستان محترم کہ محمد صلی اللہ علیہ وسلم خاتم النبیین قبول نہ کنا۔ قرآن وانا، قرآن قبول کنا، نماز وانا، بلے البتہ آ گوشا محمد صلی اللہ علیہ وسلم نبی خاتم نہیں دوستان محترم۔ مئے شو ملکانی توکا پیدا بئیگا، ہنی پیدا بئیگا، تبلیغات بئیگ ایشانی۔ گوشتی، مئے روستائے توکا یک تیمے آتکا از قادیانیانی، ایشان چند روز کار کتا، مئے کل روستا قادیانی بیتگا، دین محمد صلی اللہ علیہ وسلم ویل داتا۔ من یک شخص بے سواد، من چطور آیاں تفہیم بکناں؟ من از کجا دلیل بیان بکناں؟ من چطور آیاں قانع بکناں کہ دین محمد صلی اللہ علیہ وسلم حق، پیغمبر نبی خاتم، اے غلام احمد قادیانی ملعون دروگ بندی شی۔ منا مردماں راہنمائی کتا کہ جناب مولانا غوث ہزاروی رحمت اللہ علیہ کہ تشریف بیاری، گوں آیاں مناظرہ بکن، بحث بکن۔ واجہ نی پیغمبر عزت مسئلہ اے۔ سبحان اللہ۔ لوگا بی بی ءِ کرا مشورہ کا، بی بی، ای مسئلہ اے آتکا۔ بی بی فرمانی، واجہ تی چوک کے حالا وتو و گندگے۔ تی چوک پرے چند دقیقے مہمان اے مئے شمے۔ تو صبر کن، دیما چی بی رندا تو برو۔ گوشتی، نا، منی چوکا چے عزت محمد صلی اللہ علیہ وسلم انگا بالاتر۔ غیرت دین بالاترے، ختم نبوت بالاترے از فرزند من۔ یک فرزند نہ، صدہا فرزند من غلام احمد اگر از بین برو، فدائے اے عظمت و نان و نام و تخت محمد صلی اللہ علیہ وسلم ارزش نداری۔ حضرت غوث غلام محمد رحمہ اللہ سوار بی گو ایشا ما یہ بسیا کہ روستائے بس بیگا حرکت کا، تا بس حرکت کرگے ٹیما یا مردم کہ رسی، اشی واجہ تی چوک وفات بی۔ بی بی گوشی، نی وفات بیتا تو فقط ہمیچو بے نماز جنازہ ای بدے برو۔ گوشتی، نا، دین نیاز انگا بالاتر از اشی کہ من برای نماز جنازہ بیایاں۔ نماز جنازہ فرض کفایہ، خدمت دین محمد صلی اللہ علیہ وسلم فرض عین ہنی منی سرا۔ اے واجہ رو دوستان محترم چند روز اودا مانی با دلائل آ وقتی کہ چر عالم بی ملکی توکا دشمن ون نہیں دوستان محترم۔ آ قادیانی متوجہ با غلام محمد آتکا، مارا رسوائے روزگار کا، آ روستا خالی کنا، مردمانی سرا خدمت کا، پدا تمام مردم دوستان محترم مشرف بہ اسلام۔ اے شپا واب گندی، در واب توکا گندی بہشتے، عالم آخرتے، یک بہترین آپارتمان و یک بہترین ساختمان در بہشت توکا اڈ کنگ بیتا۔ اے واجہ جست کئے کئی گے؟ گوشتی تئی چوکے گے واجہ۔ یا اللہ بلے تی فرزند واسطہ اختصاص داتو دوستان محترم۔ بزرگان دین، یعنی خدمت دین برای یک عالم، برای یک متدین، برای یک کلمہ گو دوستان محترم ہنی خیلی مہمے۔ ہنی ما شما کمر ہمت ببندے برای خدمت دین واسطہ کہ مئے شمئے مساجد غیر آباد اَنت دوستان محترم، مکاتب و مکاتب توکا ہنچو کہ ہنی آ رندی جناب مولانا محمد یعقوب صاحب ہم بیان ہمشی ءَ کہ ہنی مئے مدارس در اے ماہ شروع بنت دوستان محترم۔ ہنی برای اشی کہ شمئے چوک ہم دین بزانا، دین مہمے دوستان محترم۔ ما نگوشے علم روز ضرورت نہ مئے، علم روز مئے ضرورتے، علم دین مئے مقصدے دوستان محترم۔ بدون دین اگہ ما مرتے ما پریشان بئیں، بدون دین اگہ ما مرتے دوستان محترم ما ناکام بئیں۔ دین زانگ مہمے۔ دین از کجا یاد گرا شمئے فرزند؟ از مکتب و مدرسہ یاد گرا۔ ہنی مدارس دینی افتتاح بیتگاں، مکاتب افتتاحاں۔ دوستان محترم، حتماً وتی چکاں برای قرآن یاد گرگ واسطہ، قرآن مفہوم یاد گرگ واسطہ آیاں تشویق بکنے دوستان محترم۔ بلے قرآن بوانا، اہل قرآن ببا، اہل دین ببا، اہل مسجد ببا، ہم بلے دانشگاہی ببا، ہچ مشکل پیش نہیں دوستان محترم۔ ہم قرآن بوانا، ہم بلے علم روز بوانا۔ بلے من گو اگہ علم روز ببی، علم قرآن مبی، اے فرزند تئی صالح نئی دوستان محترم، ناصالح۔ بلے اگر علم قرآنی گو، با ہمراہی قرآن، اگر تئی فرزند دانشگاہ برو، ہر جاگہ برو، موفق ترین فرزند بی، برای جامعہ اسلامی خدمت کا دوستان محترم، اے برای تئی واسطہ صدقہ جاری قرار گری۔ اے باندا تئی فرزند بر رسول خدا علیہ السلام اعتراض نہ کن، اشی بر قرآن اعتراض نہ کن، اشی بر علماء اعتراض نہ کن۔ دوستان محترم، اگر تئی فرزند فقط علم روز ببی، علم دانشگاہ ببی، بلے علم قرآن مبی، آ پیغمبر سرا بھی اعتراض کن۔ ہنی اے فکرا مکنے، آ مرد در وتی گوشی توکا یک عالمی سرا اعتراض کا، آ پیغمبر سرا، آ پیغمبر ہمشی قبول نہیں دوستان محترم۔ من مطمئن نہیں، اے مرد خدا ہم قبول نہیں، قرآن ہم قبول نہیں، بلے فقط ترسی ہمیشہ جو کشور اسلامی۔ اگر من صراحتاً بگوشاں خدا نے، نعوذ باللہ، قرآن نے، محمد صلی اللہ علیہ وسلم نے، علماء منی کشگ ءِ فتوا ءَ دیاں، چونکہ کشور اسلامی ایں، منی نابود کنگ ءِ واسطہ درنگ نہ گراں مردم۔ برای ہمشی واسطہ لوٹی ابتدا شروع بکا از کجا؟ از یک عالم دین تو سر بکا۔ شروع بکا بہ بزرگان ما شما پد بگوشی، کسانی کہ مروچی مئے شما ملکانی توکا علم ہا، علماء ہا، حافظ ہا، مساجد در رمضان تراویح دیاں۔ اے بہ برکت خدمات علماء بزرگوار مئے شما منطقے کہ بہ چی زحمت ہائی دوستان محترم اشاں خدمت کتا۔ یا واجہ ہست مارا علماء یا مولویاں وقتی تشویقی کو، فرمائنتی، اے علماء من، اے مولویاں جوان، ہمائی کو ہم مولوی صاحبا گوشتی، ما شما حضرت شیخ الاسلام ہنیگی روچا مچارے کہ واجہ چہ زاہدان در کئے، 50، 60، شاید بیشتر ماشین واجہ ہمراہ۔ حضرت شیخ الحدیث چہ چابہار در کئے ہمیچو ماشین ہمراہ۔ گوشتی، واجہانی ہنیگی روچا ما شما مچارے۔ اشانی 50 سال پیسرا بچارے، اشان چقدر برای دین زحمت کشتا دوستان محترم۔ ہچ کس نبیت اشانی ہمراہ ببان۔ ہر روچ اشان تہدید مرگ بیتگن دوستان محترم۔ بلے تمام مشکلات بہ جان وت خرید کتگے، خدمت کتگے برای دین مبین اسلام۔ مروچی در جہان توکا مطرحاں دشمنان اسلام ءَ اے ہبر وش نبی کہ مئے واجہ، مئے عالم، مئے دین پیشوک و رہبر دوستان محترم، مئے مسلمانانی کرا انچو ارزش بہ بی، انچو مسلمان گوں آیاں محبت بکناں۔ دشمنان اسلام، دشمنان محمد صلی اللہ علیہ وسلم دوست نہ بی ہبر کہ آ نی مجبوراں ہنچیں ہبر بکشاں، ہنچیں چیز بر پشت ایشاں بکشاں، شاید مسلمان نسبت بہ ایشاں بدبین باں۔ شما کور وارتا۔ آیاں کہ علماء از نزدیک دیتگاں دوستان محترم، ایشاں چہ خدمات کتا، چیزے کہ خدائے پسند بی، آیا تو ہرچی بکنے دوستان محترم، آ تئی گوں ہپ کنگ گوں ما چراغ خاموش نبی بزرگان دین۔ ما بہرحال بایدن در اے ایام توکا دوستان محترم وتی چوکاں بہ طرف قرآن، بہ طرف دین گیشتر توجہ بدئینی و ہم سال تحصیلی مئے دانشگاہی و دبستانی خصوصاً ابتدائی بہ آخر رستہ دوستان محترم۔ نی امتحانات نزدیک، حتماً وتی چوکاں برائے اشی کہ خوب بواناں، زحمت بکشاں، تا برواں مدرسے توکا رتبہ بگراں، دانشگاہ برواں، دیمترا برواں دوستان محترم۔ علم آتک مئے جامعہ توکا، مئے حق ضائع نبی دوستان محترم۔ اگہ علم مبی، مئے حق ضائع دوستان محترم۔ اگہ علم مبی، مئے جادے گدے طلاقے گا، 2 سال بی پرشتہ اڈ نہ بیگی، اے بخاطر اشی مارا علم نے دوستان محترم۔ اگر مئے کرا سوادار مئے گیشتر اتاں، مئے سوادار مقتدر اتاں دوستان محترم، مروچی مئے بخش طلاق چو رسوا نہ بزرگان۔ پول 10 سال رند اڈ با، انگہ پول اڈ نہ۔ ہر جا برتا ویل داتا مردم ہر روچ ہمیچو نزدیک بمیرن دوستان محترم، گیشتری مشکلات تصادفیا۔ علتی ہمیشہ بزرگان دین مسئول اگرچہ ہاں، بلے ما وت بومی کمو ضعیف ایں۔ اگر ما قوی ببیں، مارا علم ببی، ما از سیاست بزانیں، از دولت قانون بزانیں دوستان محترم، مئے ملک آباد باں، مئے ملک شرتر باں، ما ورود پیدا کنیں، ما نئیلیں کہ بر مئے جامعہ سرا ظلم ببی۔ اشی واسطہ دوستان محترم ہم علم دانشگاہ، بلے من گو بہمراہ قرآن، بہمراہ دین، بہمراہ محبت پیغمبر، محبت خدا۔ اگر دانشگاہ توکا تی چوک برو، علامہ اقبال لاہوری بی دوستان محترم۔ اگر بدون قرآن تی چوک برو، مطمئن ببے دوستان محترم، بدون اشی کہ در صحبت یک عالم بنندی، در مسجد جامع تشریف بیاری، اگر مئے شمئے چوک برو دانشگاہ، ہنی دانشگاہ حالات شما صحیح نہ دوستان محترم، مئے کشور مسئول انچو پریشان دربارہ اشی۔ حتی بہ ما گوشتگ شما بیائے دانشگاہانی توکا علماء، بیائے تبلیغ بکنے کہ مروچی در دانشگاہانی توکا بر علیہ دین تبلیغ بئیگا اودا دوستان محترم۔ اگر مئے شمئے چوک گوں دین ءَ برو دانشگاہ توکا، انشاءاللہ برای ملت وت خدمت کا، صدقہ جاری بی برای مئے شمئے واسطہ۔ دعا بکن اللہ پاک توفیق عمل نصیب بفرمائنی۔ ہرچے گوشگ بی اللہ پاک مارا حامی علم قرار بدا، عالمانی، علم والین، چہ علم روز، چہ علم دنیا، چہ علم آخرت، تمامانی اللہ مارا حامی قرار بدا، گوں آیاں ہمگام ببیں، تاکہ بلے مئے جامعہ، جامعہ علم ببی دوستان محترم۔ وآخر